j'espère que vous allez bien. Nous allons au chapitre 1 qui est la capsule, flagelle et la sport pour cette année. Alors, c'est pas sûr et mais quand même, il y a quelques parties, quelques parties, mais je préfère dire au camel ou هكذايا نتوما تكونوا مرتاحين. Peu importe est-ce que vous pouvez dire ou la Donc, la première partie في le cours هذايا اللي هو la capsule. On va نقراو le flagelle, on va نقراو la sport. Alors, nous allons la capsule, Inch'Allah. Alors, où est la capsule tout d'abord? Alors, c'est une couche supplémentaire, alors d'abord externe, entourant la paroi plus ou moins compacte parce qu'elle est muqueuse. Où bla gélatine, muqueuse, ça veut dire les états. Nous avons une couche visqueuse, il a les structures plus diffuses et abondamment sécrétées. Alors, le premier point détaillé de la capsule, c'est la mise en évidence. Ça veut dire qu'il va le microscope diana. Alors, la technique utilisée déjà, c'est la coloration à l'encre de Chine. C'est la technique. Donc, la coloration à l'encre de Chine, il faut bien la capsule. Alors, sur un fond noir, parce que sur un fond blanc, donc il va la capsule. Tu comme un halo, brillant, lame, réfringent, entourant le corps microbien. Comme un halo brillant, réfringent et entouré avec le pourtour de le microbe diana. Alors, il y a la composition chimique ou il y a alors, les constituants capsulaires, les constituants de la capsule, alors qu'est-ce que c'est? Alors, c'est des polyolosides, donc sucre. Quelquefois polypeptidiques, mais c'est rare à base de polypeptides. Bien sûr, les polyolosides, c'est des chaînes d'acide polyaldobionique. L'acide polyaldobionique كيفاش مخدوم انوز سكر plus un acide uronique مربوطين une liaison ozidique هادو قلناهم بيوشيمي les os ديالنا و les acides uroniques تاعنا يقدروا يتبدلوا يكونوا بزاف les os يا اما يكون جلوكوز يقدر يكون غالاكتوز يقدر يكون الغامنوز يقدر يكون انوزامين في الاسيد يورونيك تاعنا يقدر يكون كاين ان اسيد جلوكورونيك يقدر يكون ان اسيد غالاكتو يورونيك يقدر يكون ان اسيد سيل بيو يورونيك دونك هاد لا ديفيرونس تاع جو سي با واش قادر يكون فيهم هاد لا ديفيرونس بين لي سوش تكري لك اون ديفيرسيتي هاد لا ديفيرسيتي هي اللي تعطيك اون سبيسيفيتي انتيجينيك فوالا. ندخلوا les fonctions de la capsule وشنو هي المهام تاعها. Alors tout d'abord il faut savoir qu'elle ne joue pas un rôle vital. معناتها بلا la capsule الخليه ما راحش تفقد وظيفه حيويه. Voilà. Alors tout d'abord c'est un support de propriétés physico-pathologiques ممرضه فيزيائيه ممرضه الخصائص الفيزيائيه الممرضه دونك هي الدعامه ديالها et immunologique. حاجة أخرى c'est un facteur de virulence عامل سمية. Alors elle protège les bactéries de la phagocytose. Elle protège contre les bactériophages. قلنا عليهم هذوك les virus اللي ياكلوا les bactéries. Elle protège aussi contre la dessiccation اللي هي الجفاف plus les phénomènes physico-chimiques معناتها température pH اللي كاملين هذه plus les protozoaires معناتها تحميه. زيد qu'il y a un rôle dans l'industrie du papier. Remarque à retenir que beaucoup de bactéries, soit gram plus, soit gram moins, ont leur surface une couche régulièrement structurée, la couche S, comme composée de protéines, plus le glycoprotéine qui protège la cellule contre les fluctuations ioniques. Les fluctuations ioniques, les humains des troubles en quelque sorte. Les variations pH, le stress osmotique ou bien sûr les bactéries prédatrices qui m'a délovibrio la bactérie. ندخلوا
عنصر دوزيام في لي كومبوزيسيون تاع لا سيلول اللي هو لو فلاجيل فينوم. الوغ لي فلاجيل هادوما سون دي ابانديس. واش معناتها ابانديس؟ هي حاجه زياده تخرج من الكور. كل ما هو زايد يخرج من الكور يسمى اون ابانديس. العفايس يكونوا زايدين داخل الكور نسموهم لي فيزير الاحشاء. تري بيان. دونك لي ابانديس هادوما الزوائد من برا لوكوموتور معناتها تاع الحركه qui s'étendent à l'extérieur de la membrane plasmique et de la paroi cellulaire. Alors, il faut savoir que c'est des structures minces, où la structure détaillée d'un flagelle ne s'observe qu'au microscope électronique. Sinon, on ne peut pas vraiment voir les détails diaouis. C'est un moyen de distinguer les souches bactériennes, le mode comment dirais-je, d'apparition, de répartition, ou le nombre des flagelles في une souche. هذه صاريكون أنواع. يقدر يكون عندك ان سول فلاجيل بولير معناتها فلاجيل واحد في القطب يسموه سيلياتور مونوتريش. تريش قطب بول مونو واحد سيلياتور فلاجيل اللي يسموها اون سيلياتور. وجود الفلاجيل يتسمى اون سيلياتور. اون توف دو فلاجيل بولير مثلا نشوفوها كمجموعه تخرج بزاف تاع لي فلاجيل بولير سيلياتور مولتي تريش. تريش قلنا معناتها البول مولتي بزاف. عندك un flagelle à chaque pôle, c'est signature amphitriche. amphi ça veut dire زوج كيما نقولوا حنا البرمائيات amphibien شغل عايشين زوج لي ميليو. دونك لو فلاجيل تاني كنقولوا amphitriche معناتها في لي دو بول عندك واحد من هنا وواحد من هيك. كاين دي فلاجيل entourant la bactérie يسموها signature péritriche. واش معناتها périphérique surface معناتها existe sur toute la surface. لي سبيروكات مثلا عندهم ان فلاجيل انترن للداخل نسموه لو فيلامون اكسيال. فوالا ندخلوا عنصر واحد اخر في الفلاجيل الاولاني بلوتو اللي هو لولترا ستركتور دو فلاجيل. ما عندكش شغل رؤيه ولا لا ستركتور دقيقه تاع الفلاجيل. il faut savoir que le flagelle منقسم ل 3 parties physiquement. الاولاني هو الفيلامون هيليكويدال هذا حلزوني انكروشي ou un corpuscule basal ou le corps basal كل واحد كيفاه يسميه. الاولاني اللي هو الفيلامون تاعنا هذا الفيلامون هيليكويدال. الوغ الفيلامون قالك دون لا لونغور تاعو اتان حتى 10 ميكرومتر تقدر توصل لهذا الطول. يكون فورمي دان اسامبلاج دو سوز يونيتي بروتييك اللي هما جينيرالمون ان سول تيب دو بروتين اللي يسموها لا فلاجيلين. جايه من فلاجيل معناتها تواجد في الفلاجيل. هذا الفيلامون تاعنا هيليكويدال حلزوني il se compose de 11 fibrilles يتشكل من 11 لويف. دونك فيبر ليف فيبريل لويف صغيور. دونك disposés comme les torrents d'une corde كيما الخيوط تاع الحبل. si vous avez remarqué الحبل ما يجيش مرسول واحد. الحبل في الحقيقه مجموعه خيوط مرولين على بعضهم. دونك سي الميم سيستم. يجي هذا لو كروشي هذا يكون تري كور قصير incurvé et flexible مرن ومطوي شغل منحني وفليكسيبل مرن وعنده une structure protéique. يجي العنصر الاخراني اللي هو le corpuscule basal. alors c'est un lieu d'insertion ولا شغل تثبيت موقع تثبيت تاع الفلاجيل dans la cellule. عنده une architecture complexe معقده باسكو فيه une partie mobile متحركه و partie fixe ثابته. Le filament plus le crochet هادوما se prolonge par un cylindre axial اسمه l'arc de transmission. Il dit autour du cylindre axial. Ou qu'est-ce qu'on trouve autour du cylindre axial هذايا? On dirait des anneaux. Voilà. Toutes les bactéries ont 2 disques internes. تثبيت هادوما les anneaux هادوما. Alors on les appelle des disques. Les bactéries en général ont 2 disques internes داخليين dans la membrane cytoplasmique. Le disque M référence membrane ou le disque S référence supramembrane. Par contre les grammes زيادة على هادوما عندهم un disque P référence périplasmique ou يجي dans le peptidoglycane vu que هنايا peptidoglycane pardon قرينا بلي في لا سيلول بلي في لي غرام يجي في le périplasme. donc disque périplasmique disque P يكون في le peptidoglycane. genre tout est relatif. plus le disque L référence la lipopolysaccharide. Il faut savoir que le disque S ou disque P est fixe, tandis que le disque L est mobile.
plus qu'il y a l'existence de les protéines membranaires et la rotation, voilà. Alors, le point le flagelle et la mobilité. Voilà, le flagelle et la en général, la mobilité est les bacilles, seuls quelques coques sont mobiles. Coques qui se font des دويرات شغل خرزات. قليل من هاد لي كوك اللي يكونوا يتحركوا. اكزومبل تاع اللي يتحركوا لي كوك اللي يكونوا يتحركوا لي انتيروكوكوس كاسيليفلافوس باغ un problème مع الاسامي البيزار هادوما والانتيروكوكوس غاليناريوم عندك نيتروكوكوس موبيليس تفكروا موبيليس. ومن بعد ندخلوا يقول لك هنايا كاين دي تيب دو موبيليتي نوع الحركه. الوغ كاين يفو سافوار كاين زوج انواع تاع الحركه، اما الهناج تكون تيب لو بلو فريكون في لي ميليو اللي كاين بلا سيمي سوليد، وعندك لي سيماج هدايا يكون اون التيرناتيف على لاج بصح يكون او ميليو سوليد. معناتها سي ان فينومين شي جونغ جينيرالمون نلقاوه لي بروتوز هادوما ولا لي سوش موبيل. سي ان فينومين نلقاوه يكون بوسط حاكم روحو. Alors, il nécessite une transformation morphologique. يسحق تحول تاع الشكل الخارجي تاع لا بكتيري. وعلاش؟ في الميليو ليكيد تاعنا لي بكتيري يكونوا قصار اي بورت كلكو فلاجيل، معناتها قلال يا واحد يا كاريمون زوج ثلاثه شهور، قليل فريمون قليل جينيرالمون واحد. الا كان الميليو سوليد هم لي بكتيري تاعنا يطوالوا سالونج باسكو علاه ils vont présenter de très nombreux flagelles. Voilà, parce que في الميليو سوليد واش يصرا شغل الناج السباحه لي سيماج سي جور دو زحف. وعلاه؟ باسكو الميليو سوليد يسحق بلوس دو فلاجيل باسكو يكون احتكاك اكثر. هاكا على بالكم حاجه في الماء تزلق، طونزي في السوليد شغل يحبل شغل يكركر في روحو، دونك يسحق بلوس دو فلاجيل. دونك سي بور سا يقول لك سوا ان فلاجيل بور لا ناج سوا بليزيور فلاجيل بور لي سيماج. Les flagelles تاعنا confèrent à la bactérie dans ce cas-là la mobilité qui varie de quelques micromètres par seconde, ou quelques dizaines, 10, 20, 30, voire centaines, peut-être 100 micromètres par seconde et tout. Mais le top record تاعنا كما يقول لك يروح لواحد la bactérie تسمى théovolume majuscule 615 micromètres par seconde. Et croyez-moi, c'est quelque chose, c'est vraiment quelque chose. Alors, la synthèse تاع لي فلاجيل هادوما تسحق تاع l'énergie. Donc puisque حنا نعرفوا بلي c'est pas un truc indispensable ما تقدرش تعيش به لا بكتيري، دونك كاين بزاف لي يبرديو لا موبيليتي ديالهم. هاد لا موبيليتي elle s'exprime selon les conditions كيما لا تمبيراتور. وعلاش؟ par exemple دوكا تيك انايا اون سيلول مسكينه راهي سخانه عليها كونديسيون ديفافورابل حالتها حاله ما راهيش رايحه تبردي لينيرجي تصنع فلاجيل الوغ هي فريمون ماهيش بحاجه اليه، ما عندوش ان رول فيتال بالنسبه ليها. ندخل للبوان تاع لي بروبريتي انتيجينيك ديالنا. الوغ لي فلاجيل لازم نعرفوا بلي يوفروا لا بكتيري نوع جديد من لي بروبريتي انتيجينيك اللي هي لا سبيسيفيتي دي زونتيجين تاعها فلاجيلير اللي هو من يجي ا باز وعلاش اكزيستي لو نومبر اي لا سيكونس دي اسيد اميني تاع لا موليكول بروتييك ديالنا فيو كو قلنا اصلها بروتييك. دونك هذاك التتابع تاع لي اسيد اميني بيان سور شاك سوش ديفير، دونك هذيك شاك سوش ديفير تعطيك اون سبيسيفيتي بور شاك تيب دو فلاجيل. دونك يعاوننا في ليدونتيفيكاسيون بيان سور كيما كنا قلنا افون. دوكا ندخلو لاسبور ولا لاسبور بكتيريان ولا اللي نسموها لوندوسبور. الوغ لوندوسبور هادي نوع من كومون ديراج شغل تكاثر مي في لي كونديسيون ديفافورابل برك. La sporulation c'est un phénomène chez certains genres de bactéries. Chez l'exemple, on a les bacillus, les clostridium, les sporosarcina, les des grammes positifs. La sporulation c'est une formation d'un nouveau type de cellule, liée à la spore qui compte le métabolisme très bas. Donc, la spore, il faut savoir que parce que la paroi sporale ne contient pas de cytochrome. Donc le cytochrome c'est un système de respiration des bactéries. Donc vu que ma cache
donc elle respire pas. Alors كيفاش عامله شكلا؟ c'est un sphère mais qui est résistante parce que la sphère résistante ديالنا qui veut dire la sport تاعنا هي لا résistante مقاومه aux conditions défavorables qui mettent pH, température, radiation, كاين des agents chimiques donc قاوم. Alors qui cause des difficultés la stérilisation تاعنا. Donc les difficultés يكونوا au niveau de la stérilisation التعقيم معناتها يحب لك باش تقضي عليهم. Alors العنصر الاول اللي دخلوا في التفاصيل تاع السبور اللي هو la morphologie, la structure de la spore. La spore se présente comme un corps sphérique دائري ou ovoïde بيضاوي très dense foncé بزاف. La situation des spores في la cellule تاعنا معناتها تكون الفوق في la périphérique وين جايه داخل la cellule ainsi que leur grosseur مثلا الحجم صغيره كبيره moyenne ne sont pas les mêmes pour toutes les espèces. معناتها كل espèce منفردة بخصائص السبور تاعها. لا سيتوياسيون تاع لوندوسبور هذه مثلا وين جايه الموقع تاعها ولا غروسور تاعها هما سي دي فورم باردون قلت لكم سي دي فورم ولا فورم ديالها الشكل ديالها معناتها اسكو سفيريك اسكو اوفويد يعطيك كومون ديراج ان كريتير جديد باش تيدونتيفيو لي بكتيري ديالكم على لي بكتيري فيفونت بشرط تكون البكتيريا حيه. لي سبور كيفاش يبانو كوم ان اسباس كلير ريفريجون يعكس ليميتي بار ان كونتور ريغولي معناتها يبان فيت لداخل الكلير ويبان غير كومون دير لو كونتور تاع برا ديالها يبان بيان واضح. سي اون ستركتور كومبلكس معقده voilà parce que la région cytoplasmique تاعها centrale présente une texture homogène peu dense وكاين دي زون كلير وين هما بلاصه تاع الماتيريال نيوكليير وكاين دي زوتر بلاص يكونوا سومبر اللي هما لي اسيد ريبونيوكلييك بلس لي سبستانس دو ريزيرف اللي هما تاني يبانو سومبر. تاني واش فيها اون كوش لا بلوز انترن اللي هي لا باروا تكون ا باز دو بيبتيدوغليكان يجي موراها وشنو حاجه اسمها لو كورتكس اللي هو اون كوش ايباس تبان كيف بيبتيدوغليكان يكون سبيسيال كيما حنا نقولوا وعلاه فيه موان دو ليزون انتر تجي نزيدو نخرجو على برا انكور بلوس تتغلف حاجه اسمها لا تونيك كي لونتور تجي ا باز بروتييك اللي هي سي دي بروتيين لا كيراتين سي ce qui lui donne la résistance تاعها. ومن بعد يجي عنصر واحد اخر براني كامل اللي هو l'exosporium. C'est un tégument, c'est le tégument le plus externe. Il est lipoprotéique et il faut savoir qu'il est facultatif مادام ماشي ضروري يكون كاين. دونك فوايي هاد لي كوش كامل اللي يغطوها في الدوشه طلها لا ريزيستانس تاعها والصعوبه في لا ستيريليزاسيون باش تقدر ليها. الوغ ندخلوا لي زيتاب ولا لي ديفيرونت زيتاب دو سبوريليزاسيون. سبوريليزاسيون هذه الفينومين تاعنا معناتها شحال المراحل اللي حيدوز عليها وشنو هما. il faut savoir que la formation تاع لا سبور هذه ابري واحد 7 سوايع هكاك باش تتكون. pendant la phase croissance stationnaire شتو كنا نقراو لا كرواسونس بكتيريان يا كاين في هذاك المنحنى لا فاز ستاسيونير تما وين يقدروا يتشكلوا لي سبور باسكو يكونوا دي كونديسيون ديفافورابل. واش صرا ثاني une absence de division il sera un arrêt total de la synthèse d'ADN et d'ARN et protéines donc carrément كما حنا نقولوا état d'urgence شغل. Les deux chromosomes ديال لا بكتيريا واش يديروا ils s'associent يشكلوا لك un filament chromatique axial. Alors من هنا تنطلق le premier signe de sporulation يكون la formation d'un septum transversal qui divise la cellule en deux portions inégales غير متساوية et qui va séparer l'ADN qui va être dans la spore اسمها يخرجوا على الجنب. هذا le septum il va être formé de la membrane cytoplasmique هو أصله la membrane cytoplasmique. تجي هاد la membrane تاع la grande cellule elle va croître autour de la petite cellule هذه إلى إن صح التعبير rapidement لازم تكون et l'entoure carrément. alors تتسمى من بعدها بريسبور شغل baby spore. donc la spore la préspore هذه pardon تكون entourée d'un double feuillet membranaire مثلا يوجد deux couches. dépôt d'un peptidoglycan modifié اللي قلنا عليه
واش هو اللي يسموه لو كورتكس ويكون ريجيد معناتها حاكم روحو شويه مي كوميم il est sensible les ozymes. Autour du cortex يجي des couches protéiniques اللي قلنا عليها لا كيراتين اللي يسموه لو tunique sporal. alors certains يكون un deuxième enveloppe كاينين اللي يشكلوا certains types يشكلوا deuxième enveloppe اللي هما l'exosporium اللي قلنا عليه facultatif. La cellule, première cellule mère هذيك se désintègre et libère la spore, flottolyse. La spore est réfractile mais résistante à la chaleur. Pardon, mais pas résistante à la chaleur. معناتها quand même راهي واجدة mais مازالها الخاصية تاع المقاومة للسخانة. كيف تكتسب هذه المقاومة للحرارة؟ par deux phénomènes chimiques. اللي هما le pompage massif d'ions de calcium plus la synthèse d'acide dipicholinique اللي هو يدير لك une déshydratation poussée معناتها يفرغها من الماء en quelque sorte. et c'est ça. ومن بعد ندخلوا في واحد البوان اللي اسمه la germination. donc dans les conditions favorables donc ولينا les conditions شغل la spore تقعد مخبيه les conditions favorables كيجوا la spore هذه واش دير تعطيك une naissance une cellule végétative بعدا تولي لك هذيك سبور تكون شغل صغيره شغل بيضاء ومن بعد كي يكونوا كونديسيون فافورابل تسمح لنفسها بالنمو وتولي كي شغل لا سيلول اوريجينال. دونك اون ديستينغو بعدا 3 ستاد لهاد لا سيلول باش تعطي لا جيرميناسيون ديالها. لاكتيفاسيون كي انديسبونسابل وعلاه تصرا فيها اون ليزيون دي زونفلوب سبورال par des agents physiques ou chimiques ولا دي فوا ميكانيك. واش معناتها هادوك لي كوش اللي كامله نحميو فيها يروحوا كامل شغل يتفتتوا لازم يخطيوها باسكو كما يخطيوهاش تقعد مخبيه مغلوق عليها دونك لازم تتحرم هذوك لي زونفلوب باش تقدر تتطور. ومن بعد l'initiation من البدايه alors elle débute en présence des conditions favorables قلنا d'hydratation وعلاه plus les métabolites effecteurs كيما الالانين المغنيسيوم l'adénosine. Donc في وجودهم هما يبدا ديماري كي بينتر اترافير لي زونفلوب اندوماجي اللي قلنا عليهم صارت فاكتيفاسيون دو كو اندوماجاو يدخلوا من تما اي ديكلونش ان بروسيسوس اسمه اوتوليتيك. واش يصرى هذا الاوتوليتيك واش البروسيسوس اوتوليتيك واش يدير يفا ديغرادي لو كورتكس هذاك ولو va s'imbiber. donc هذيك la cellule va s'imbiber d'eau et se gonfle. Donc elle va perdre sa résistance. Quand elle perd sa résistance, carrément معناتها كاع واش كان يحميها سي بون ولات مجرد خليه بسيطه تولي صرا المرحله الاخرى في لا جيرميناسيون اللي هي ليميرجونس اللي هي دو نوفيل ليميرجونس باردون دو نوفيل سيلول فيجيتاتيف. لا نوفيل سيلول هذه واش يصرالها انتر dans la phase active تاع لا بيوسينثيز et croît. واش معناتها تبدا تشكل بروتين تبدا تخدم الوظائف الحيويه ديالها وتبدا في النمو وتولي خليه عاديه اسمها ما بتفرق عن الخليه الاصليه بشيء. dernier point اللي هو les conséquences تاع لا سبوريزاسيون اسمها في الحياه تاعنا اللي هي altération des denrées. واش معناتها تتغير الاطعمه عندك انتوكسيكاسيون ولا توكسي انفيكسيون اليمونتير التسمم الغذائي. تقدر دير لك اون هيجين اليمونتير قال لك لي بارام دو شوفاج دي كونسيرف doivent permettre d'éliminer les risques de botulisme. واش معناتها في مجال الصحه والنظافه الغذائيه لازم المعايير تاع الحراره تاع العفايس اللي يكونوا معلبه لازم يسمحوا بالاليميناسيون تاع كاع المخاطر تاع هذا التسمم الغذائي. جوسك لا سي تيرميني لو كور ديالنا نتلاقاو في الديرني كور ان شاء الله تري بيانتو. اذا كان عندكم دي كيسيون تخليهم لي اهلا وسهلا. autrement bon courage et à très bientôt. bye bye.